अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। क्या हाल है प्यारे बच्चों? उम्मीद है आप सब खैरियत से होंगे। प्यारे बच्चों, आज हम तख्ती नंबर 14 पढ़ेंगे इंशाअल्लाह। अब प्यारे बच्चों हम सबक शुरू करते हैं, आपने तवज्जो फरमानी है। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। मीम रा ज़बर मर, रा वाव पेश रू, मर्रू। را با زبر رب، با یا زیر بی، ربی. میم دال پیش مد، دال تا زبر دت، مدت. حا قافش حق، قاف تا زبر قط، حقت. خافا زبر خف، فا تا زبر فت، خفت. تا با زبر تب، با تا زبر بت، تبت. تا زبر تا، خا لا زبر خل، تخل. لام تا زبر لت، تخلت. قاف دال زبر قد، دال ميم زبر دم، قدم. تا پیش تو، قدمت. واو صاد زبر وص، صا با پیش صب، وصب. حا زیر حي، وصبحي. واو شين زبر وش، شين ميم زبر شم، والشم. سين زبر سي، والشمس. واو شين ذا وش، شاف هذا وشف، والشف. عين ذرعي، والشفعي. باس قادر بس، قاب هذا وسقب، بسقب. را ذري، بسقبري. واو صاد وسقى يا ذا وسقي، وسقي. فا ذر في، وسقي في. واو لام ذا ول، لام يا ذا واللي، واللي. لام زر لي، والليل. واو تا ذا وت، تا يا ذر تي، وتي. نون زرني، والتيني. واو زا ذا وز، زا يا ذا وزي، والزي. تا واو بيشتو، والزيتو. نون زرني، والزيتوني. سين جيم زر سج، جيم يا ذر جي، سجي. لام دو ذر لن، سجيل. سيم جيم ذا سج، جيم يا ذا جي، سجي. نون دو پیش نون، سجين. ميم نون پیش من، فا كاف ذا فك، منفك. كاف يا ذير كي، منفكي. نون زبرنا، منفكين. فا زبر فا، همزة نون زر إن، فإن. نون نان زر نل، فإنل. جيم نون زبر جن، نون زبرنا، فإن الجنة. تا زبر تا، فإن الجنة. لام زر لي، حا با پیش حب، لحب. با لام زر بل، لحب خا يا زبر خي، لحب الخي. را زر ري، لحب الخير. همزة زر إي، زا سين زا زس، سين ذا سا، إذا السا. ميم ألف مد زبر ما، إذا السماء. همزة نون بيش أن، إذا السماء. شين قاف ذا الشق، إذا السماء انشق. قاف تا ذا قد، إذا السماء انشقت. ميم طا ذا مت، طا ألف زبر طا، مطا. را ذري، مطاري. قاف نون پیش کن، مطارقن. نون جين زبر نج، مطارقن نج. ميم ثابت مث، ثا ألف زبر ثا، مثا. مطارق النجم الثا. قاف ذرقي، مطارق النجم الثاقي. با پیش بو، مطارق النجم الثاقب. वक्फ के साथ इसको पढ़ेंगे, मत्तारिक النجم الثاقب. मीम नून ज़ेर मिन, शीन را ذ शर, را لام زر من شر واو سين ذا وس، من شر الوس. واو ألف زبر و، من شر الوسوى. سين لام زر سل، من شر الوسواس. نون زبر خن، نون ألف زبرنا، خنا. من شر الوسواس الخنا. سين زر سي،
मिन शर्रिल वस्वासिल खन्नासी। ठीक है प्यारे बच्चों, अब इंशाल्लाह मिलते हैं अगले सबक के साथ, तख्ती नंबर 15 के साथ। प्यारे बच्चों दुआओं में याद रखिए। ठीक है, अल्लाह हाफिज।